وشو وشو يرقى فوق من هنا. هي حقه، خله يروح. إيه، راح حبيبي، راح يجيب حقه. يروح فين يابا؟ يروح فين يابا؟ تعال هنا تعال. من جدك انت الحين هذا تبي ليش ما عليك؟ شكل هذا تفشلنا مع هذا. ايش بيقولون عنا الهذا؟ امش انت الحين، امش خلاص يعني. الشماغ راح، يكفي ان الرجال قدرك. هذه تقدير انك انت رافض رافض رافض. يوم الباندا رمى خلاص قال له تم. هذه كبيرة وكبيرة قدر لك من شركة بحجم دخول الإماراتية، فهم قدروك فانت قدرهم ولا لا؟ عدل تفضل، الله يحييك. حبيب قلبي حبيب قلبي، يلا لا بدون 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 حبيبي حبيبي حبيبي، يلا لا ما دخل. الله يطول عمرك. حبيبي حبيبي حبيبي، الله يسلمك. لا فما الله ابو عبد الله، والله يبارك لكم في اللي رزق بكره. يلا طالعتوا الفقاره في رزاقها. يلا يلا رزقنا حق بكره راح. لا شو نسوي بعد؟ دق عليه دق عليه ابو رجول، قل لي عبي جدول بكره. ارحم ارحم. ما رأي يعني قيمة اعلاني مش عملت لي فيها جورجينا جوه، وقيمة مش عارف ايه، وبكره يعني يعبي يعني يحط بكره أنا شغل، عارف عرفت؟ يعني يعبي. الله يستر. how are you؟ انت معلوم انا؟ ايوه. مين معلوم؟ وين معلوم؟ دور على اللي بيصيطنا. ها؟ تيك توك. انت معلوم انا؟ ايوه. مين انا؟ معلوم انت ما في شوف. إيه. وعايش شاروخان المبرر يا ابي سلمان خان. هذا طيب ايش name هذا؟ ما يعرفه. ابو عمره. شوف شوف اللي مصيطنا، اللي رافع راسنا. ها؟ صباح الخير. صباح النور يا بيه. والنهاية يعني، والنهاية وشو؟ يعني. وشو؟ العربية فين؟ شيل لي وشه. العربية فين يابا؟ يا عربية. نعم. العربية فين يابا؟ ترى هي ضربه معايا. فين العربية؟ كوريلا. كورولا يا بيه. عند ابو عرب. تديها لابو عرب ليه ان شاء الله؟ ورث ابوك هي؟ تقعد توزع لي فيها يمين وشمال. مكلمني يبي سيارة، بيروح يودي اختي، تودي اختي ولا شيل مشوار. هم اختك ليه انا إن لا شاء الله؟ لا انا لو الموضوع اسمع اسمع، انا صبرت عليك كتير ودي مش من صفاتي. من الاخر العربية فين؟ تجيب لي العربية بالاحترام. بيجيبها بيجيبها، راح يودي امه وأنا لسه وبيجي. استناه عقبال ما إيه، استنى استنى، اتصل ذبحتنا عليه. ترى اشوى انها كوريلا. يا سلام، انت كنت لاقي الكورولا؟ انت كنت رايح بيكم ماشي وجاي من ماشي يا اخويا، وعزيناك وخليناك مش عارف تعمل ايه. المفتاح فين يابا؟ بيجي بيجي، عط 10 دقائق وبيجي. 10 دقايق ليه ان شاء الله؟ بيودي اخته فين؟ رايح يفسحها لي ان شاء الله. 10 دقائق، 10 دقائق. اديني صابر. وانت الحين وين شماغك؟ الحين انت عادي كذا طلعت من المحل وتركت شماغك وطلعت الدنيا؟ هذا رمز المفروض ما تتخلى عنه ولا تقبل انهم ياخذون شماغك ولا يحطونه فوق. انت يوم انك رميت عقالك هذا شيء كبير، شيء كبير انك رميت عقالك لهم انه يلبون طلبك، لكنك يوم انك طلعت بدون ما تاخذه هنا انت ارخصت، ارخصت بعقال. الرف، انت شو اللي تبي؟ المفروض ما تقبل يا الباندا، والمفروض انك تكسر المحل عشان تجيب عقالك، مو بس انك تطلع تروح تجيبه من فوق الرف. فوضى هي. شنو يكسر محل؟ مثال. مثال ايه، مثال. مثال ان الموضوع اذا يتعلق انه يجيب عقاله ما يتركه لو تكسر المحل. انت اللي قلت له تركه، انت اللي قلت له تركه. مش هو قدرك رجال. انا ما انا يعني انا قلت انه يعني انه انت ما يعني عرفت انت هذا، بس مو معناته تطلع بدون هذا، الا انك تتخلى عن شيء يرمز لك كل هذا. انت رميت عقالك اللي يا اخي انت لا صرت تكتم وتفتن وتسبب مشاكل، ايش تبي انت؟ ايش اللي تبي؟ ما عليك من كلامهم، هذا الشيء اعتبره كرامتك. هل الباندا يتخلى عن كرامته؟ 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 هل الباندا يتخلى؟ الباندا يقعد مكانه. الا الكرامة يا الباندا. الا الكرامة. هل الباندا يتل هذا كرامته؟ انت لا تتكلم، انت مسبب مشاكل، تكفى والله العظيم. ضيعت، ما لا دخل، ضيعت حسين. كرامة الرجال تشترينا من السوق يا اخو، ايش فيك؟ وينه وينه وشو؟ شنو؟ ايش؟ نسى سيارته وراح يدور سيارته برا. الا الكرامة يا الباندا. الانسان بدون كرامة كانه ما له لازمه. الا الكرامة يا الباندا. عندك سيارة. الحق نسيبك. والله انت ولا بامك انا بالاشكال وانا انا بامك ابو امك تخرخش له زي كذا وما يصير. كرامته، هاي كرامة المفروض ترفع راسك فيه. لا ان نسيبك ما تخلى عن كرامته. اقول له مش اوريك كرامتك. ها وين وصل؟ انت لو ما رجعت وصلت. راح راح روح يا عمري روح. الا الكرامة. الحمد لله على السلامة يابا. ما تسيف في تسيف 10 دقايق. شوي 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 على ولدنا، ترى مو متعود على رفعة الصوت. فسح ومشروبات ومش عارف ايه، ما هو مال سايب، ما هي سايب مولد هو. انت فين يا بيه؟ رحت اودي امي ورحت مرة الكوفي. وش دخلنا بامي انا؟ اشيل همك وهم امي كمان. انا مال انا يابا. طيب ايش فيك انت الحين ترفع صوتك؟ انا برفع صوتي عشان العربية يابا، عملت لفلفني. لا صوتك لا يرتفع، صوتك لا يرتفع، حشم رجال، صوتك لا يرتفع. ايه؟ اللي سمعته رجال. ايه؟ انت لسه طالع لك شنب اول امبارح، بقيت رجال خلاص. يا عيالنا ينولدون رجال طال عمرك. يا سلام. ايه وهذا طال عمرك ولد اخوي تو جاي من بريطانيا. تعال. بيكلم انجليزي. كلمة انجليزي، كلمة انجليزي، وقل له I know this، لا تبربر. قل له please اي not say more. shut up. سمعت؟ shut up. shut up يعني بلعها. عارفها يابا دي، بسمعها في التلفزيون، عارفها دي. وبعدين يابا